ሻሎም ቅዱሳን ሎም ማዓት ንሪኦ ቃል መጻኢኻ ዝሰርሑ ሰባት ወይ ኣብ መጻኢኻ ፅልዋ ዘሎ መን እዮም? ቀዳማይ ቆሮንቶስ 15:33 ንኽብከስ ኣብ ህይወት ክነግረኩም ቅዱሳን እዚ ሕጂ ዘለኹም ምስኹ ውፅኢት ብዙሓት ሰባት እዩ ኣብ ትምህርቲ ኮነ ኣብ ስራሕ። ንኣብነት ኣነ ክዓቢ ከለኹ ኣቦይ ኣደይ ኣሎ ኣብ ገዛ ኣሓትያ ነይረን ኣሓዋተይ ነይሮም ክዓቢ ከለኹ መፃውተይ ነይሮም ምስ ትምህርቲ ጀመርኩ መምሃራን ኣለው ተምሃሮይ ኣለው ሃይ ስኩል ኣትዩ ኣብ ዘለኹ ኤግዛምፕል ይዛረብ ድለኹ። ስለዚ ንሕና እንታይ ኢና ማለት ናይ ብዙሓት ሰባት ክምር ኢና ኣብዚ ናተይ ማይንሴስ ናይ ብዙሓት ሰባት ድምፂን ዘረባን ኣሎ። ሓደ ነገር ክነግረኩም መፃኢኹም ክትዕወቱ ድኹም ክትወድቁ ክርስቶስ ተሰቂሉ መይቶስ እዩ ዝወዱ ዓወት ህያው ኮይኑ ኣብቲ ርያሊቲ ዓለም ግን ብፀልኹም ሰባት ኣለዉ በቂ እዚኣ ቃል እዚኣ ቀዳማይ ቆሮንቶስ 15:33 ሕማቅ ዓክነት ንፅቡቅ ድማ ደጥፈ ክብል ከሎ ከመይ ኣለካ ከመይ ኣለኸ ናይ ገዛን ብፅፃሕ ኣይኮነን ኢስ ኦል ኣባውት ቲችንግ ኣብኡ ክርስቶስ ተንስኡ ኣይተስኡ እንድብል ክልተ ቤተ እምነት ነይሮም። ሓንቲ ቤተ ክርስትያን እያ ክልተ ምርዳእ ከይትቀርብዎም ኢልዎ ፅልዋ ኣለዎ መፅሓፍ ቅዱሳ ሰ ዮሃንስ 9 ሪኢኹም ኣምሻ ኣለኹ ናይ የሱስ ክርስቶስ ነገር ዘይዛርብ ገዛኹም ኣይትእትውዎ ኮይኑ ኣብዚ ፀቐጡ እዚኦም ስሕተ ትምህርቲ እዮም ዛርብ ኢሎም ግንታይ ል ምስምስ ከይትበልዑ ድምፂ ከይትሰምዑ ኢልክ ወንጌል ዮሃንስ 10 ምዕራፍ ድምፂ ካልእ ተሰምዓ ይፀወሮ የብለን ይጋልባ ያሃ ድማ ይኮነ ይጋልባ እግሪ ኣውፅኒ ማለት እውን ይዓትና ሲሪየስ ቀፃሊ ዝሰምዑም ሰባት ካብ እንታይ ዓይነ ሰባ ከይትሰምዕ ኣለኻ ዓይነ መምህር ትሰምዕ ኣለኻ ቅርብ ኢለን ክነግረኪ ማሓዛ ከመን እዮ ዓርካ ከመን እዩ ንምንታይ ተሓተን ትብል ትኸውን ሰብ ንሰብ ስለ ዝስሕሎ ንስኻ ንሳ ኢኸ ንስኻ ንሱ ኢኻ ንስኻ ንሳ ኢኸ ካብ ወፃኢ ክትኮነ ይትኽእል ኢኻ ምርጫ ናትካ እዩ። ሻሎም መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልያ ኣለኹ። ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ። ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ ኢዶ ኣሎ። ሮሜ 10 ምዕራፍ ካብ 1-4 ፊልጲ 3 ምዕራፍ ካብ 5-10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቅቲ እየን። ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል። ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ። ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ። እሞ እዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥቂትካ መሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ። ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዚ የደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን እዩ። ካልኦቱን ኣብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ። ናቱ ወንጌል ዮሃንስ 3 ምዕራፍ ካብ 1-6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ የሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደይ ተወሊድካ በዚ ሒዝካዮ ዘለኻ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልን ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ። ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ እወ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበና ግን ኣይክእልን እዩ። ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1-4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት ይመፁት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገብሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይ ተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ ቅዱሳን። ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ክኸውን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ፅድቂ ኣይህበና መንግስቲ ኣምላኽ ኣይእትወና። እዚ ድበልኩኹም ግብረ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1-4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ ኣምላኽ ካኣቱ ናይ ኣምላኽ ፅድቂ ቅበልካ ኣይትኽኣለ ሮማዊ ሰብኣይ ካኣማትዎ 8 ምዕራፍ ፍቅሪ 6 ከዓ ኣለኩም እቲ ሮማዊ ሰብኣይ
نيوست ديكو بولنا بسماي كاتي كالا رابع عاي نتوي جنزب سلزلنا اب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دقتو اب هابت دقتو هابتن جنزب انتريت النواتن اتمنى وابراه قروا استوات اقبر خلخون اب زحات صار هو من قصة سماي كاتوه كاني املاح صار كهوبا كاقنا يكدني ماركوس عسرا يمعرف رأيو خب حموشة جميركم تهاب كام سباي كل دخات الشيء كاس عبد نسوله عند حزن خد يزولك. يسوس دحرى تزار برأيو. أب هاب تمزو كله جنزب زلوم. هابتي كون أنت تسأل إدلله. أب جنزب مزو كله خمسة خد سب أي. من قست أملاك كم زي أتون أجركم على خلو. قدسان. حمشي نتبي. إنه بلو نحنا. معالتي دفردنا خوين سمعنا. معالتي. مرت حدا معالتي. ويدو ما حدا جزي. وين مسموتنا. شعور إيش أودي قال الناس كأتوا الناخ اللي من قصة ما يندبل نو ما صح كل سوين قلوا هانس حاوم شيء معرف شارد شيء معرف تايد بالكزار كله بقول تي ودز اللو هو وتعلو وان قلوا هانس سلس سلس عن شديشتن ودز يقول لجن قطع عملخ قبل علي إنه برمبر نهي هو تكتو أيري أنا وان قلوا هانس حاوم شيء سان أربعة تنكس سان حاوم شين قال يسمع بس لا أخن إذا أمن نزل علم هو تعلته تدي سمع عني قال يسمع بس لا أخن إذا أمن عزل ألمي وات علاتو دحر تزارة بزارة واقوي تيس كرسوس أتي ود أملاخ لذي أمنا جندرو تفريد ولا وانجيل خان سلستة كعسر تحمش سبع عسر شو عته بود زي أمنا حج تفريد ولا حدا معطي كنا أبزو خلصي تعدلي النق زبلس أبزو خلو تفريد ولا ما عدل على ود هو خمسة عفر زي أنا تأخوت سلزو قدوس عن تايني بلادنا أي من نعزي أبير بيتسب سمعن زبلكم بملؤكم ني املح عين تصدق دا خمي كيرنا نقبل انا خل استوع لتاي لكم انتوي تقدامي سريح كاتمصا موزم صدق انا دبحالو خدا صبو موزم دصدق سناي زغبر خ صبو كاب سب نسب توادادير تحدي حيش خون سلازي مصحق رسايلو ناي سب صدقي انتاي لو اغزابير ابز مدرس تغبر صدقي او اغزابير سمعو يسمعو يريوخا اسبخ الله منجست سماي دا اكل أبتنا إخزي أبير تعدا زفان دأكل أبت إخزي أبير فت شو ما بزيك رب رهان تقومي تقولك توكاي كإلنيو أو كبيديو هنتقلكم بالكم أيوب عسران حمشتنا ناتخب دت كرد أنامو أو قد كحد قربكم زي تقل أنا قربكم زي كقل نسخاتكم كتقربوكم زي تقولوا سبنا بقت أوري لخ أتخم زي كقل بسنا يتجواروا خانة بناتو من كسر أسك الرئي أيوب عسران حمشين كاب حدا ملك رعد ناتو أب أريمو سلام يقبر نسراويتو قصرم زخ المن الله برهانو زي برق أخ مني سبدا كميل كدم أملاك تصدق ولد سبيت خميل نسخ خون خل أشون قايدو سب زح سخا ود سب زي إب إبسي إنه ورحق قدمي قا أيت برهن قاعطونا وكم استريات يكونن Oh my God كوخب كمان وكم استريات يكونن لك برهانات بمول أنزل دي مقدرة أخوانا كلهم صحتها كنا يعني أنت كذي أبي رح أتنا مرأي صري هاتين أنا يسب كوينا أنا يسنا يتجيرنا أي تخلني خم نجست أملاك تاتو مون تهدا أنا أملاك صدق كتري بتوه كتاني أملاك صدق خد أخم يمكن كبلا زي أدولكم يسوس وانجيل يوحنس عشرة أربعة عشرين شو خمسة له أنا من قدي حقي هوتي زي بقى كأتوا دخل سب بس نقولكم بمولو كأتوا دخل سب يلني تما قد أنا نعنا باي سلوزي ماتي وس عسر تحد إسران شو مونتن أتو متسعره أنت هاي جنب برد سعر من قصة سمعك أتو أنت هاي كتقول تسعره سرك أملاك تقبله قط أملاك تريه أبز مدري تسعره ذا لهم أي كأني له نابين نوع مجمرة أنا خارفكم سلوزي جبرها ورا تربعة عسر تغلته بقوق كن دحين إن خال أفتح سماي نخال أيتو هبل مو نخال تمل قال كتو أتمل مدحان بحدا خال كتو يلبون سلوزي إخزي أبي ربو ناتو تصدق من هو نودو هيو تايلو هبل لي تقبل لك كذبله ناتي تصدق هبمو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو تصدق ياتر ملائك تخري يخلو تا ابدك سماي ناي ابو تصدق لك هادي اذا ناي ابو تصدق خن من هو نودو هيو نا مدري نستقبل لك كذبله هبل لي لو لما انا يسوس قبول خلي سرحي فصم جبرني كني تلك لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تسقل كان ميت كان تسقك بلبي امنك بافك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي ناب لب خخت مصيا سماينات كخون ابينا بوت حليهم اذا زو زاره ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل اكونن ناي تمصحف حقي
إذا أنا تصليه دول لخو تقوله تصليه زا معاتي تحلفكم بليس كذكروا بحماق عيدا لني زا معاتي أخ ذكروا هي ودرخبكم لا معاتي تخوين أخ ذكر الدليا كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ ألكاق سمع قزيز تزهاب كاني أنا حتي أتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغلكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا ومولو لبي أمن بافيكا يمسكرا اللوخ ويتا يسوس هيواتكا كم زهاب كاني حج لبي هبكا اللوخ لا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتي فترات كويني بسم يسوس أمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أب تولد لجزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيدو نيرو أب لوكاس حد سبعة سلستن ترينا خمسة أربعة تنكس سبعة حمشن بقدس النام بتصدقن بقول علتنا أب كدميو كابيت علتنا دحنا بزي فرحات كنم لهو إنا نكريستيانات موجا تدلو كاب تبزح قال شو أتفلات أتات لهم مشت كزاربي قطري حدة نكريستيانات موجا أب هيوات بأمنت كي زاربون بأمنت كي جبرون بأمنت كي سرحون نقدميت كي كانوا زحز سيد أنزل دالو وتمت فرحات زبعات إيو الأم لخ مسرت جن نفرحات نيجزار أسمال سألوه أجزي أبير نخلو مكرا موت سأصل أزلوه فرحات مالت كابتريو تداجامي وي كابت سمعو وي أب حلو تاريخ كازور كأننا كانوا صوات وركتن أب قمتي أتي نقدميت كي تغيد ما أسرت الجبر في العطايو كاب سيطان زب دالو وطمد نايفر حدقن هزب أملاح نتازوات قولو ما قدي قالو ما تحاق الزارب قولو قدام يوهان نسار باعت عصر شمونته فرحات سقاي ترايدة متسئل ناساقي زنبركاي كتاب فقر في تسمتقنا نفرحات اوتيا تبارو مالت في تسمتن مليتن أملاح فقر تردقاتو أملاح كم زفقرو أملاح كم زقدسلو أملاح كم زحليلو يحليفو نتسألعي كم زيهوو زا أمن زردان سبقن نايفرحات منفس ألقسو كم فقد أملاح نقدميت النخد يزاربن يقبرن يسرحن يقلقل نبر بحلو تاريخو أي تحز كلاي نكريستيانات أتعيد نحزم ويدما كان منق السيطان زلك كأفلات أكونان يزبلو وي كلنا أما تحقق دوس كلا قرنت أصلت شدشته مسيا زعل قلوز نبرة أعل قلوز تنحققات بملاءن كلنا خمسة نبرة يوز زارب وين ما تعل قلوز تتناه كلنا أعل قلوز تلوالله ما تحقق زارب كله كلنا كترجمه كله فردي مالت كينو بستزارب كايو جيجا بزحسب كايو جيجا بزجبر كايو جيجا ويد خامن ودكتن النات ساء داي سبات أفتخاري خونة هذا جيجون سبات ما معرن لكمو وين ما عندك زارس عمرها تومن تدعبرة زي سائكا وين يخوننا كايو متحرك زارب كله رمش ومن تحدن كلتن التوم أكريستوس يزلو كلنا يبلو مكان مبالو هوارب أولوس أب رمش وعطي سنة أربعة سنة حموشن حق أملا تزاز أملا فقد أملا كقبر زي مخالو تدعقا قامي موداقو وي أنا مقدر سب انت إيه قبر إلو كم تساقيد حرم رأي أب رمش ومن تحدن منفس قدس مسيح مزيلوه نتوم هيوتوم أكريستوس تصورت كناني يبلو من إلوه مغنياتو كريستوسيوس أمسكال نعين نعاقاتكم من كبل حانسا بأبوه سلو تخنانه رومي شو منتقب حارسك عسلسته أمسكال كآبنا مسح القدس بمسكال سقو حليفو بمهاب ها نحات يتبع لكوني نوائيو كريستوس أبكن ما أملاح سلزر رأيلكا كريئلكا خلناتكا مستيار ويكزيابير أملاح نعاقا زيكونا قدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس سلزر رأي أي تخنن نخا حس كي أزل لغايوت نات كاي كونن ويتو ينات كايوت مخنيات حات يعطني أدام نا كريستوس يوصل لزوان ننكا أي تخنن نخا ألي سمع بتز لآخر نزا أمن نا يزل ألم يوتا اللاتو كام موتنا بيوتا ساقرنبر نا كناني نا فردي أي كربنيو بس بلكا دم يسوس هار إيو يسوس كريستوس ما فري والله وغن أملاح كوينو وغن سيطان وغن سب كوينو أمرو خاندا متأخصا كاد متأنفس كنزو والله أي كنن يا كريستوس ترى إلا يي والله هذا نقدر تردد متعاك زارب كله تبي تسيا صار بعنص لسنا إسحان حموشن أنا إيه سلرين سيلة قبل كذا خول دهري حجي أي ذكروني أملاخ هن سقري هذا حدث كايو أي ذكروني تيلو يرسعي تيلو رسعوا وطريد كونس كم زرسع رسعوا يو حسوا إسحان سبات حسوا تيوم أملاخ بينو حق أني خوين ترى غبيو أي تكنن أي تكنني كابزل لهم متسوء سلام نعاقاتكم ثالثاي نكريستيانات سيطان نموغا لتك أمر لفلاتا أزيد أسحق
أبز حلف الإسراء عمت الإسراء حمش عمت هذا اللوتي بكتب الأتيت وحزم أبجل أول منافت مجمر حد يشيل خنا الجزية استكمل نبر مسارحي حسابي إذا مالت نمن تاي حما حسيبك نمن تاي تونكل حسيبك نمن تاي كفاء حسيبك نمن تاي حاتيات حسيبك بزبل نخرستيانات حمش يشيل مبوم نقول يوم أجرن تلك مالتي بلوم نقول يوم جنا خذ حاتيات كايت أرخان مالتي بلوم نقول نقول يوم زي عبقا خون كاي خايب لوم نقول نقول يوم نيزر منفس على كمبر نقول نقول يوم كاب فتصم سيدان أتيكا أمبر السخابة فتصم نعملك تكون هاي تخلق نمن تاي استحسبي له يساق يوم كنا قرأكم زفترة أربعة غاب حدث أربعة قايلنا قبل أطلع حسب مسؤول حسب كابن دا دكان وي كابن دا عدقي عدي كابتوم صو دلي خاتوم تكونن أبزا ودق تعلم سلزلها نجد دني حسب كمس أكا كهم بس وعلو ما يكي تنكف النواج إيه كبل زخل سب كم زيلة كم زيلة لك نجد دنا أبزا ودق تعلم حسب بعل خاتوم صو زيكونن حسب زور وركب سيطاني جن يو واتي كل إبراهيم حد تعته صدق فتها عملت أتراك سلزق زي أبير حلف أبو صدق بزيد حقوس كبأك كريستوس نصدق يفلتو نحاتيات كأ يفلتو دمارات صدق خمس خانة انتي مريض كاتزارة من تجبرمبر انتي حسب متي كحاتيات أي كونن أعدك كيون زبترة أربعة تقب حد سك أربعة أي الحساب متي وأنا أبيك أطلو أملاه تزاربو إذا حساب زي أيلو هو كي تجبران كي تزاربان تيدا كت جزء يجبأك كيو كما يجرى جنة سبات حساب كابي وتم كأنيز تقولوا سلست ودق مرد أتالو بالسميس بالسميس كولي وعلو أي كون يخون أي كيدنيو حجيس لزخنة كم على سكاي كلاي جنة ساينس علم ودي سب كاب عرف كيف سكولو 7% حما إذا حسب زملو خبيهم كلاي كاب زجر ما كم نجر أوه إذا حما حساب بمس أنا السحال خبم بان أنا السحاق نبريها حتى أتى إلا نيو سالساي قبلهم التحمق حسب حسبني نو وي كنت حسب يخا يسوس كسع زمت بيوت سع زلها حمق حسب كمتيو كنت شو نصوت راك حسب دلني اتيل كاني ايدي كم برالكا نسمعي كنت كيد تاني يكون يلن ارزا ودقت عالمي خاد لها كما يركا سعر اتيل كاقن زمت اك حسب اي تقبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابي ليلو قايل ابدق اللات حسب حسب ما تقال له تقبل دقت بيك الله حتياتيا كت جزء يجيب أكا إيو نالبات دمت أك حسب تزارب كان غير كان تون كخير وقزي أبير أملاخ بدل قرب اللي سلك سلي خادف أساس إسرار بعدين سعد زور دم سلزلو نهوارها تنت أحد أجمع يبل كان بزمت أك حسب جن أيتوكنن زيادة كله خاء أمونغو حسب أمونغو أردن دل في اللي كان لا ليو جبا متعارف كزارة كله هلا كورنتوس عصر معرف أربعة حمشين مسفلت أملاخ تتأرر لعلز بالحيل خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زت أرد أردي نفرس خلو إنا أي بلالو حد أرد له حد حساب له أردي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس أربعة أمني تدراري وخم سرح حساب ناب أرد سرح له ما جدي كدامي كلا أي سالس أي معلتي ناتدرج جم ناقوم أسعى كيمس متأخر أرد خي تسرح خلو أفرس سويها كم يجير كتفرس الزبل بمئزاس كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهب كان بصرح النجر صدقي عرفتي سلام عود برخت هيوت بملوزي ناوز كايو إذا عرض ذهب هيوت كا تفرس يخد كريستيانا ربع عينة فلات أطلع يسدو زي تبارك قال له مخنيات زي منجار زي مفلات ويبخال حساب كتمت سبب مقبار نابنت سبات بخلت ما قدنا برخت هيئتون توم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلزت الله سلزت أمكو سلزت قلقلكو برخت يقبعن ميزبلو أي أتونيهم لقاس عصر تحوم الشغب حدث عصلا سانكتر أيو أبقزاني رندي نوي حامت أقل قلق كان دي أي بارخن دي زبال سب أي نيرو قلق اليوم بمبع لقاس عصر شمونته أنا خمزو قلني دلو حات أتين يكون كون كم كالو أدكا يكون كون كنت شع أبسو منيس أو منيس اللي عشر كأي هبي دبالي كابتنك إيه دبها البرخت ووت إنا نفوتا قلة قلة سبات نويح بمقل قالهم نويح بمنبارم أو قويتا نويح بمتلا يوم بمتقامهم تراي برخت كتبايز دولي سبات كاب برخت ترفو خينام توم كانوا قد كأ سلزيت أمكو سلزيت اللهو نويح بقويتا سلزي قبركو سلزي قل قلكو نيا قل قل الشم سلزي بالله كم زقب باقي هو سلزي اللهو أي بارخ نزول سبات يوم باتز قبر كايو سناي أي تبارخ
بتزودك يا ودك تايت بارخ إفسون حدا سلستة قدامي بيترس سلستة شعاته قلاتي سلستة عصر سلستة عصر تربعتن بارخ دمتة كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا بيوت كدمتة أومس أتاك ترغبون بر بسنا كان بودك كان بسألوت كان بمدك أسكان بسأم كان بمبلع كان نبيوت كدمتة بارخ يل جن أينتصم أينتصل لقط أملا خير لما رتاع كونن كنت أومن كنت أنكا زغبر النانجر جل النجر مركب ديكونس ناملا خدلنا فقري نزب أملا نرأسنا زلنا ها نيم عباي دليت ديكونو بوز ما تجعله فليخو بحجز ما هذا في تريلن تديكون كرستوس نخوتي تسأل نبلال لنا مستر بركات كرستوس يسوسيو عبد خامود كدل لهم إملكتنا ده هو ملكتكم عمشاي سبات سيد أنك أسر أكريسيانات معكل في اللاي تكمل رفلاتا حلو في تاريخ حلو في تاريخ حليفي ما تحاك على قرن تصحى مش عصر شو عتة بني كل حليفي إزبل كل حد شكوينه أن قايدون عمد كلت عمد دحري سلست عمد نايت مالك وحليفة فيليب سلست شعات قصب عصرته دحري زل النحدكو نبتك أدمي دول عصب عوض بكريستوس يسوس يقوي له زخدل دول ما جدي كريستوس بحال زلوا أب كريستوس كرخبو دلنا كريستوس بخرستوس تشافنا سبنيروس لذي نايت مال النازكره نايت مال ودكت تزارب كايو زحسب كايو زجبر كايو زودك كايو إن العقل حجها إلو دفرح كمنفس بعلو غني أبا أمره همتيو بناي سبات أفتخاريو أي تقبل له تمال خاليها لومي خاليها أبساء كنوس خازق بع حقي نايت مال وزيح ذكرك تريت مرعوان يركن عاء تريت مرعويون يركن عؤ أبزعد تريت مت نيركا أبتعد تريت نبر نيركا أبسرح تريت أتون نيركا إذا بيزنس تريت جمران نيركا أبزيت غسيان تريت خيد نيركا أبسفرة تريت عين نيركا مسكستو تريت قرابت وإذا ما تريت محزون نيركا مسكستو زقبر كا جيجات تعسها بعنت يتحب أتزبل إذا النام تأك ساق كايت في كدلو أبكد ما يزل له عبي دحر يزل له حدك وقول له خبلا أجو أجو شادي شاي عزيب زجر مجدي كريستيانات كساعة تخفو لتكامل مجدي حلم مفرح زلوة تنبيتني كاب تزجر مكم زخوانا يخون تنبيت كون النبيات كفارا رح تجميرو كاب أملاح كم زي مخانوه نقركم فرد ويد ما منفس فرح اندحر دعا لحضركم كوينو كالات ميتوس حدا خبر بعد تقصع شوعة أملاح منفس تبعت فقر الرئيس خامك زأنبر منفس فرحات أيهاب النان سلس زجدب زبلة تدقير كايو إلو صعبين زنقر زفراره كاب قبائي هون خاب تسب مستفلة خراعد زيوتو تغينو كاب أملاخناي أملاخن با أملاخناي كورنا كالاي كاب حلمي سيطان الحلمي تعمي تكملو سبات كموتو أبو أدي حاو حارتي أزمات كموت يرئكم كدهو يخلوهم كد أميو كاب سرح كتب باررو كتشنقو كتب باسو كقدو يخل سبات كريهم كلهم ملو معالتي نزنقر تتقبلكم وأكسس ركب نقو تسيئكم زبلو حانت قال أباي لوم ليس سندك أيو أي سرحنيو أملاخ إذا حسب اللي سنايتلكم مو فريسو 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 أي ترعدو في أبيهر زعباكم إذا حسبوا أبزيدو اللو أبليتي اللم أملاخ كحلم كم زخل حلم خلق كم زخل نفلت زيادة خلق حلم كبر بعتي بقس قداماي ملوم عال تخت حسوا زقب وعال كات حلم وتخليخا مكبب حمشاي معرف حدا كلتن ملوم عال تحسوا زوا عال كاكا لاي أب إيو شامنام عرف حلمو ويو سيطان حلمي يسدد يو سالساي سقاها زدليو إيو واتكو ليهودا حدا شامون تنشعبتن يحلمنا النوال الرخوصو أما تيرا الشاقة أماتي واس حدا معرف أب كله أب زفترة سلاسا شعاتن جو ميركب أملاك حلمي يلقع لذ كل حلمي آميني نوان مالي تايكونن كاب أملاخنا أملاخن با أملاخن زي كونه كتفلت بتعمي قليل نحدا نجر سلست أربعة تدقى قام من تحليم كايو أمو بتغكل تذكره تدا أخونك مسكال أملاخ سنة تخوين تقبله زيادة خلقن ما بقسي ناتكا ناتي حلم زي كونه إزق عليو أبزق على دويلكا نقوه سحلم كايو مستساكا قطر خونا نقوه تزارب أملاخ إذا حسب اللي سنايبل تني أملاخ خونيو تني كالك فرسي أما جرشا دست بالبسرات هلني نغرستانا دوغ ادمسل صلا ايزومتو صلوتكا ايتملسن نمن تايدا ادون غيزبلي لومي صلوتكم زدون غيرلو يصلوخ من زخون دولو ننبين زخونه بليز ثلاثه نغر سمعن زيا قداماي امينكم صلوخ مو شيطان ابكبابيكم مليسو انصارت نغر يزاربن زغبرن مناتو انا زامنكم متان كفرس بك دانيال ثلاثه عشر شيشه مساتو سيدرق مساقد نغول شو اتشاي تحو قاصلو نتزا امنو متان كملسو لذ دوبل اتصلخ ايو كلا اي كلا اي اغزابير املا كم فقادو زخونه صلوت يصلي سمع كم فقادو يصلخ ايو تشكبره
سالس هاي زيادة خلقن انتو دونجو خمك الاملاح كم فقد املاح كم لبا املاح تليخا سلزه كركاي متحاك كزارو كلو الازار ميتو نجيرو نقو يفكرو نبرو مدونجو يئزبن اندح الدونجي كاسي يفكركا اللو مالاتي هانا تالي اوازي كونكزي ابيرسي كم بقال ساميئل كار دانكس ابير شبع كالاتوم زي ود كبت سباك تولي دي دونجيا يوسيف دونجي تولد براهل سندراهل تالي اوازي كونكزي ابيرسي إسرائيل جبت عند بحالا كارتا أب علم دو كبلي أجزي أبير أملاك نيسا أبراهام إسرائيل حموشان عمد كدونجيو خلو زرعه أمليو أجوخاتكم انت دونجيو مدري دقوز أصواتين كاباكم كابت قلتكم دو اللدو انقوا دونجي سالو هيوات كازلوود ناب كرسوس دات أمنت أميوق تمرت مسحاف كدوس كيف رونك تمهارو تدليو بغلطة مقابدي تمرتي كتكاتا تولو تخلو اتقدم عي بمجد إيميل ناب kevronministryschool@gmail.com نايمم هاد ليتكم مثل أكم بدم تنس حفون استدالوه تمرتي ناب إيميلكم يسدد لكم إتي كال أي بمجد دحرقات kevronministry.com@home بممزقاب كتمهارو تخلو نزبالة أحابيتا أب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن أميون فلتأتك على الأملاخ زحزت ورحاوت متحيث برهان المركاب بالسعد تليفون وإيميل توقسنا سلام كميت أنحكم كبرات تخطى تلت مدبنا متحاك ونسك زارب كله أو قبرها ورات عصر تشعاته كيست فقد عسراء بفلاك أفقد عسر تطريقهما كم زيلو نخلي تعمد كال أملاخ ندا قد سأل خدبل أفقد عسراء وتقن كال أملاخ ندا تزرقحة ندا عبي خديبي كدوسان حيلي تنقلتي سقع زناوات مالتي كال أملاخ زاعته وانتو زرقحون أماني كال أملاخ زاعته وانتو زرقحون قطر كتما هاجر برخة زي أبيري عسلا إمو سكام زي نقبر قولو سي 14 إذن أبخاتكم تنقري دبدابي نابلودوك يا قلتكم كم زي نبب قبرو أبلودوك يا زنبرتك أبخم كم تنبب قبروا إزميلو مقدسان سكام زي قبرو أبيتو كتكاتا تولو كابز حالف بركد بولو عمتات نويح عمتات سنحة مرتن بحجيخ أب صباح لوكو فيديو متانك متساكم تتباريخكم لخالوات متانك بتصح أبتحت زلا أبيتوب أبوستن حنشو ملكم آتيكم يست أبتحت دولوك زي أبير سمسك سابسكرايب جيب تأيح ملكت أو أوا بأقوغ أخ متساكم كحبركم مالت أبقلنا دلا دول نوتيفيكيشن متانك متساكم تا دول كاتفاتوا نوزحات نبرخات كخوني لكم تأمينكم بروخاتيكم تباريخكم